اے گورنمنٹ مڈل اسکول پنجگ، تحصیل اورماڑہ، ضلع گوادر۔ جیو، ضلع گوادر، سی پیک ءِ دروازگ۔ بلے پنجگ ءِ اے مڈل اسکول ءَ استاد تہنا یکے۔ اے دو کلاس لوڈ ایں، یک ماسٹرے رو آ کلاس ءَ وانینی، کہتے اے کلاس ءَ وانین نہ بیں۔ ضرورت ایں کہ ما ریاضی وانینگ نہ بی، جغرافیہ وانینگ نہ بی، سائنس وانینگ نہ بی، ہمے واسطہ ما اے لوٹاں کہ تا ٹیچر بدے۔ ہفتے کلاس ءَ وانگاں، ہمے ماسٹر کمی ایں۔ کمی ایں۔ ما مولانا ہدایت الرحمان واجہ منگیان صاحب ءَ گوں دستبندی ایں کہ ادا ماسٹر الم راہ بدیں۔ اسکول ءِ نودربر دیریں لوٹ کنگاں کہ آہاں پہ وانگ ءِ واستہ استاد دیگ بہ بیت۔ اے نودربراں وتی شکایت ہرکسی دیما ایر کتہ، بلے نوں لاچاراں کہ وتی توار ءَ برز بکناں و سرکار ءَ اے سہی بکناں کہ آ وانگ لوٹاں، آہاں استاد لوٹی۔ اسکول ءِ اے کسانیں زاگ جتائیں جتائیں کلاساں وانگاں و ہر کلاس ءِ شکایت ہمیش انت کہ تہنا یک استادے، دو کوٹیاں۔ اے یکیں استاد برے اے کوٹی ءَ کہ زہگاں وانینی و برے آ کوٹی ءَ روت انت۔ اسکول ءِ تہا آدگہ آسراتی و نیست انت، بلے استاد ءِ نہ بوگ ءَ چہ اے نودربر چہ علم ءَ محروم انت۔ مئے پنجگ ءَ مڈل اسکول ءَ، مئے اسکول ءَ ٹیچر نیست، صرف یک ٹیچرے، جے اے ٹی۔ واجہ پکیر محمد پنجگ ءِ کونسلر انت۔ واجہ پکیر محمد ءِ ردا آئی ءَ ہم ہر وڑیں دروازگ ٹکتگاں، ہر کسی دیما وتی اے پریات برتگ، بلے بدبہتی ایش انت کہ کسی ءِ گوشاں مورے ہم نہ وارت۔ نہ گوادر ءَ وانگ و زانگ ءِ ادارگانی افسرانی و نہ اد ءِ نمائندگانی، چیا کہ پنجگ ءِ اے معصومیں زاگ آہانی چک و نیاں۔ آہانی جند ءِ چک باریں کجام زری اسکولاں و چونیں شریں آسراتیانی تہا وانگاں۔ کئے انت کہ پنجگ ءِ اے کسانیں زہگانی ہیالداری ءَ بکن و اشانی بابت ءَ بجیڑی کہ اشانی وانگ چون انت؟ پمشکا واجہ پکیر محمد لوٹ کنگا انت کہ گوادر ءِ ضلعی انتظامیہ، وانگ و زانگ ءِ ادارگ ءِ کارمستر، گوادر ءِ نمائندگ آہانی اسکول ءِ نیما ہم توجہ بدیاں و آہانی بنکی لوٹ وانگ، آہانی زاگاں چہ وانگ ءَ دور مداراں۔ رحیم، منی نام کرم شاہ، سابقہ علاقائی کونسلر ہوں، پی ٹی سی ءِ اسکول ءِ۔ ہمے وڑا اے واجہ ہم پنجگ ءِ پیسریگیں کونسلر انت و اے وہدا اسکول ءِ نیما چہ پیرنٹس کمیٹی ءِ کارمستر انت۔ اے واجہ ءِ لوٹ ہم ہمیش انت کہ اشانی اسکولاں استاد دیگ بہ بیت۔ و نوں گڈسرا پنجگ ءِ مہلوک لاچار انت کہ آ پہ استادانی واستہ دگہ گرانتریں و ترندتریں گامے چست بکن۔ اگاں مارا ٹیچر نہ داتے، مئے اسٹوڈنٹ تباہ بیگا آیاں۔ آخر کار ما وتی اسٹوڈنٹ ءَ زور رواں، وتی انتظامی دفتر دیما ڈرنا ءَ دیاں، یا کہ دگہ عملے کناں۔ صاف ظاہر ہے، ہفتگی توکا گورنمنٹ مئے مطالبہ پورا بکن۔